پایتی ناری نه دی چا دلتا طول مروال شوی دی دا ناری دا جوند ناری دی پا کار دا چی پا دی پا مقصد باندی زان پوی کرو زایی دا تی جواب راکنم دا طول با پوشی جینا ہے تو جینا ہے تو لڑنا ہوگا جینا ہے تو لڑنا ہوگا جینا ہے تو لڑنا ہوگا ایک کا زخم سب کا زخم مرد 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 مرد.